تنیگ سرشپ کیپا نگپتگت مارا ودارا مائے گشے موسمی مگوازی تھا تارین کشکا کے ارواح سرجنک زرتا تبندی دیدگوں زرتن تو یار سرگپتا برین دسوب بی کشک مارا ما پوشا برین تروچ دریتن سواس بند سدا برین تو اندر آسارا آپواری تھا امی دمانا منی تن شار سرگپتا امی دمانا وطا دستا گپتو پات کتا مکیپ تاس یلد داتا سرجنک زرتا روانی تھیں کہ درت ما کند کندانا روانی تھیں کہ اناگا چم الوت کو گدانی پدری چو کدہی شکون بی گدانی وکی انچو کہ شاری تھا نبی گدانے اندر یک پیرو آجزی مردی تہاری یارا وتی گلہاں گو پیچھانی مرید من تو منا زان من شپاں کیاں منی نلائی گیابان درج کرودی تھا منی ہی دست دلا کو اسارے کشک تشاں منی رمگ منی اونے تہا بہار چری ادشت گوات مبوسی منا قرار نگی مپاد بیاہاں جنگل توامی وقباں شپانک جوڑگاہیں انچو گشے بلور تہا قرار قرارا کسی مورگانا ایر بکا مریدی مردم گندے تی گورا کہاں بجیڑگانی وتی تاب و ریسیں اتاگاں تی بی تواری بالا دا درد پیڑہاں مرید گشت ترا ہاس سیالی بوت نکاں مرید گشت ترا گواتا رنگو چار نوی بچاری شار کپودر گو بازلا نقشیں چپرشتگانی وڑا کوئی سرا کہاں منی ملوری تنداں زمین درت نکاں من پیرو آجزاں جانے توان راں بگی مکبت کارا منا بیلی چم منی دروان اکا چر منی برمشاں ہم پجا کاراں درا مدانا وتی آلان چون گوشت کنا مریدی ماچو عرصی کپیت دریاہا بگندی روچ رواں کویا دوچار کپاں بچاری سنگ دا بقمل بباں راہ کٹھے مرید ای چمگی بتکک کی بتکگن تراول بیماری تن نصیبا کے صوبے سارتی لکا غلام میں شین کیا کرپاسا بنگرگ لوٹی نہ راہ نہ آپ نہ منزل نہ شار و گیا بانی زہیرہ قبر کنا مرچی پاد کایاما منی زمین وتی درداں بدل کنگ لوٹی